بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ 11 شعبان المعظم، 22 فروری دی تاریخ، 11 پھڳݨ دی تاریخ اور ݙینہوار ہے جمعرات دی۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پئے ہو وکھری ڳالھ۔ امید کرینداں سارے سڄݨ خیر صلاح دے نال ہوسو۔ اچھا، فرسٹ آف آل ہک ایکسکیوز قبول کرو کہ بعض اوقات نا ویڈیو دے وچ میں ݙینہہ غلط ݙس وینداں، بعض اوقات چندر دی تاریخ غلط ݙس وینداں، بعض اوقات انگریزی دی تاریخ غلط ݙس کھڑداں، یا کہیں ݙینہوار مہینہ ٻیا ہوندے میں ٻیا ݙس کھڑداں۔ اینکوں صرف انسانی غلطی شمار کریندے ہوئے درگزر و کم گھدا کرو۔ انسان ہے، بھل ویندے۔ ٻیا ایسی کوئی ڳالھ کائنی کہ میکوں اتنی سائنس کائنی کہ مہینہ کیڑھا چلدا پئے اور کیڑھا نہیں پیا چلدا۔ میں جیویں تہاکوں ݙسایا، میں ویڈیو بݨاوݨ کنے پہلے ایندا جیڑھا مٹیریل ہوندے، اونکوں کاغذ دے اتے نوٹ کرینداں۔ میݙے کولوں کاغذ تے لکھیا ہویا ہوندے پیا، لیکن بعض اوقات تھیندا اے ہے کہ انسان کوں ذہن دے وچ ہی نہیں ہوندا، لیکن لفظ آکھݨا کجھ ہوندے، او آکھ کجھ ویندے۔ تساں نشاندہی کریندو، بہت اچھی ڳالھ ہے، میکوں بڑی خوشی تھیندی ہے۔ ایں کنوں تاثر اے ملدے کہ تساں ساݙی ڳالھ کوں غور تے توجہ دے نال سݨدو۔ اڄ میں تھوڑا جیہاں ڳالھ کریساں کہ جیڑھے بحیثیت انسان اساں اپݨے معاشرے دے وچ دوہرے معیار اپݨیندوں، انہاں دے اتے تھوڑا جیہاں ڈسکس کریسوں۔ ڳالھ اے ہے کہ ہک دکان دے اتے ٻیٹھے ہاسے، اتھاں ہک معروف زمیندار میݙے علاقے دا ٻیٹھا ہا۔ انہیں ایویں آ کے ہک ڳالھ چھیڑ ݙتی۔ اوندے آکھݨ دا مقصد اے ہا کہ اگر میں زمیندار ہاں، سکسیسفل ہاں، اے جیڑھا ہے میݙی محنت ہے، میݙا عقل ہے، میݙی دانش ہے۔ جیڑھے لوگ ناکام ودن، نامراد ودن، کہیں ترقی دی راہ کوں نہیں پا سڳے، انہیں دا مسئلہ اے ہے کہ او لوگ کند ذہن ہن، کاہل ہن، سست ہن، او اپݨی حالت نہیں بدل سڳے۔ میں منینداں کہ تقدیر جیڑھی ہے بندہ اپݨے ہتھیں دے نال آپ بݨا سڳدے۔ جیویں شاکر شجاع آبادی صاحب آکھے کہ نجومی نہ ݙراوے ݙے، اساکوں بد نصیبی دے۔ جݙݨ ہتھاں تے چھالے تھئے، لکیراں خود بدل ویسن۔ لکیراں بدل سڳدن، ایں چیز دے وچ کوئی ایہا کائنی۔ ہمت کرے انسان تاں تقدیر ہی بدلی ونڄ سڳدی ہے۔ لیکن مختصراً اے ہے کہ میں اونکوں ݙو ڳالھیں ݙسائن، میں کہ ہݨ توں آپ فیصلہ کر۔ میں اوندے نال ایں چیز تے بحث پیا کریندا ہم کہ تقدیر یا اللہ تعالیٰ دی جیڑھی مداخلت ہے، او ہی انسان زندگی چوں خارج از امکان نہیں قرار ݙے سڳدا۔ بعض اوقات انسان بڑی جدوجہد کریندے، محنت کریندے، لیکن شاید اللہ کوں منظور نہیں ہوندا، ہیں واسطے او کامیاب نہیں تھی سڳدا۔ میں اونکوں ݙو مثالاں ݙسن، ݙسیں اپݨیاں وی۔ میݙے والد صاحب نہر دے وچ میٹ ہوندے ہن۔ اے جݙݨ سٹرکچر نہری نظام بݨدا پیا ہا، ہوں ݙینہوار میݙے والد صاحب اتھاں افسر ہوندے ہن۔ انہیں مطلب اے ہتھ نال پٹڑیاں ٻدھوائن، پل ٻدھوائن، سائفن ٻدھوائن، سارا کجھ کیتا ہے۔ انہیں دی جابز ہوندیاں ہن جیڑھیاں او کنٹریکٹ دے اتے ہوندیاں ہن۔ کوئی پتہ کائنا ہوندا کیڑھے ویلے چھٹی ݙے چھوڑن۔ والد صاحب ݙسیندن کہ ہک ݙینہوار ایکسیئن جیڑھا آ ڳئے، میݙا وݙا افسر ہا، اوندے نال میݙی تھوڑی جہی کہیں معاملے دے اتے تلخی تھی پئی ہے۔ ہݨ میݙے مائنڈ اچ کیا ہے کہ نوکری تے عارضی، کوئی پتہ کائنی کیڑھے ویلے کڈھ چھوڑن، لہذا میں وی دھیان نہیں ݙتا ایں ڳالھ تے کہ افسر دے نال کیویں الیندا پیاں یا کیا الیندا پیاں۔ افسر ناراض تھی پئے، اوں میکوں نوکری توں کڈھ چھوڑے۔ ٹھیک 15 ݙینہہ دے بعد گورنمنٹ نے اعلان کیتے کہ جیڑھے بندے کم کریندے پن، اے پرماننٹ جیڑھے ہن ساݙے ملازم ہن۔ میݙے والد صاحب نے بے بہا کوشش کیتی، لیکن ولا او ایڈجسٹ اتھاں نہ تھی سڳے۔ ہک ݙوجھی ڳالھ اے، میں جݙݨ میٹرک کیتی ہے، میݙے چار کلوزسٹ فرینڈ ہوندے ہن، قریبی دوست ہوندے ہن۔ انہیں میٹرک دے بعد فیصلہ کیتے کہ اساں P T C the course ونڄ کروں، ٹیچر لڳسوں۔ انہیں میکوں وی صلاح ماری ہے۔ میں شام کوں آیا، والد صاحب کنے پچھے میں کہ میݙے دوست ویندے پن پی ٹی سی کرݨ، پرائمری سکول ٹیچر بݨسن، میں انہاں دے نال ونڄاں پیا۔ میکوں والد صاحب نے آکھیا کہ میٹرک یار کوئی تعلیم ہے، توں ہالی اڳوں تے پڑھ۔ انہیں 9 مہینے the course کیتے۔ ترئیے دوست جیڑھے ویلے آخری پیپر ݙے کراہیں نکلݨ لڳن ٻاہروں، ٻاہروں افسران کھڑے ہن تے انہیں انہیں کوں جوائننگ لیٹر ݙے چھوڑے جاب the کہ پتر اے P T C the result جیڑھے ویلے آ ونڄے، اگر ہو پاس تے فلاں فلاں سکول آ ونڄے، تہاݙی نوکری پکی، رپورٹ کرائے، اگر فیل تھی ونڄو تے پچھے گھر ٻہہ تھیوائے۔ میں اونکوں ݙسایا سی، میݙے او ترئیے دوست ایں ویلے ٹیچنگ کریندے پن، او ٹیچر لڳ ڳئے ہن۔ میں 3، 4 سال مزید کالج دے وچ پڑھدا رہ ڳیا، ایف اے کیتی ہے، اوندے بعد گریجویشن کیتی ہے۔ ولا صورتحال ملک دی اس قسم دی بݨی ہے کہ میکوں گورنمنٹ جاب نہیں مل سڳی۔ میں پورے 2 سال ہر جاہ دے اتے اپلائی کیتے، فائل کچھے پا کے پھردا رہ ڳیا، انٹرویوز ݙیندا رہ ڳیا، لیکن کتھائیں میݙی سلیکشن نہیں تھی سڳی۔ ایون کہ ݙو جائیں دے اتے میں نوکری دے واسطے پیسے وی بھرین، پیسے میکوں واپس ݙے ݙتے ڳئن، جاب میکوں نہیں مل سڳی۔ ولا میں جیڑھا ہے پرائیویٹ سیکٹر اچ ڳیا، اتھاں جاب کیتی ہم زندگی گزارݨ دے واسطے۔ میں کہ ہݨ تساں ݙساؤ، کیا او میݙے والد صاحب جیڑھا کم کیتا ہا، اونکوں اگر پتہ ہوندا کہ ایویں تھیوݨے تے 15 ݙینہہ پہلے او کولی کراڑی ڳالھ افسر دی سہہ ونڄن ہا، او تروڑے نبیڑے دے اتے نہ آون ہا۔ ݙوجھی ڳالھ اے ݙساؤ کہ میݙے والد محترم اگر میکوں غلط مشورہ ݙتے کہ بیٹا توں مزید پڑھ گھن، حالی توں اوں پاسے نہ ونڄ، اے کیا ڈیسیژن انہاں دا غلط ہا؟ اتھاں او لاجواب تھی کے ٻہہ تھئے۔ اساݙے ڈوئل سٹینڈرڈ ہن، جیڑھے ڈبل سٹینڈرڈ ہن، انہاں دے وچ اے ڳالھ کٹ کٹ تے بھری ہوئی ہے۔ اساں تھی ونڄوں زندگی اچ کامیاب، اساݙی تھی پوے فصل چنڳی یا کوئی کم ایجھا کروں جیڑھے دے اتے دنیا واہ واہ کرے تاں اساݙا سینہ چوڑا تھی ویندے۔ اے میݙی عقل مندی ہے، اے میݙی عظیم سوچ دا نتیجہ ہے کہ میں ایں تھی ڳیا ہاں۔ اتھاں پچھے اساں جیڑھا ہے اللہ تبارک و تعالیٰ دے ہتھ کوں بھلے کھڑے ہوندوں کہ اوں وی ہتھ پکڑے، تساں جیویں کریندے پئے ہاوے، ہوں کوں ٹھیک کرݨ دے وچ او ممد و معاون ثابت تھئے۔ اللہ کریم دی ذات دی رحمت شامل حال تھئی ہے، تاں توں جیڑھا ہے کامیاب تھئیں۔ ایویں ہک ساݙے معاشرے دا زبردست المیہ ہے، دوہرا معیار اے ہے کہ اگر میݙی دھی نے کوئی غلطی کیتی ہے، میں اونکوں معاف کرݨ کیتے تیار کائنی۔ بس اوندا ریٹن فیصلہ ساݙی سوچ اچ ہی ہے پیا، ساݙے وسیب اچ ہی رائج ہے کہ اینکوں یا ویچ چھوڑو یا اینکوں کالی کر کے مار چھوڑو۔ لیکن ݙوجھے پاسے اگر ساݙا پتر کوئی غلطی کریندے، لوکیں کوں منتاں کریسوں، سرداریں کوں ملسوں، گوجیں کوں ملسوں، ترلے کریسوں، میڑھاں پٹھیسوں، جیڑھی قیمت دے اتے ٹھاہی تھیندی ہے، ایں مسئلے دی ٹھاہی کروا ݙیو۔ ساݙا پتر جیڑھا ہے او بچ ونڄے، جبکہ کرائم ہکو ہے، جیڑھا پتر کیتے، جیڑھا دھی کیتے۔ او وی انسان ہے، او وی انسان ہے۔ اوندی غلطی تھی ڳئی ہے، اوندے واسطے کوئی معافی کائنی۔ اونکوں یا قتل کر ݙیو یا اونکوں اڳوں تے ویچ چھوڑو، ایجھی جاہ دے اتے جتھاں او ماء پیو دے دروازے دے اتے ولا نہ آ سڳے، نہ تعلق رکھ سڳے، نہ ݙیکھ بھال سڳے۔ اور عیب سمجھا ویندے کہ اگر اس قسم دی دھی بھیݨ کتھے ݙتی ہاوے، تاں او ولا آ نہیں سڳدی، تہاݙی شادی غمی اچ کہیں وی قسم دی ایندے وچ شریک نہیں تھی سڳدی۔ اوندے واسطے اے سزا ہے۔ پتر غلطی کیتی کھڑے تاں سارے وݙ وݙیرے نال ہن، نہ ایندا گلہ ہے، نہ ایندا ویار ہے۔ بھئی صلح کر گھدی سے، بھاویں زمین ݙیوݨی پووے، بھاویں جتنی پیسے ݙیوݨے پون، ݙیو، ایں مسئلے کوں مکاؤ۔ ولا او پتر ہی چھاتی چوڑی کیتی کھڑے معاشرے دے وچ پھردا ودا ہوندا ہے۔ پتہ نہیں کیوں ہے یار۔ ہݨ اے ساݙے شدید ڈبل سٹینڈرڈ ہن، دوہرے معیار ہن کہ اساݙے اگر چاہ دے پیالے دے وچ، پاݨی دے گلاس دے وچ، کھیر دے گلاس دے وچ مکھی ڈھہہ پئی ہے، ہاں، اونکوں ویٹ سٹیسوں، چا سٹو، بھالو، بھالو، مکھی حرام ہے۔ کیا ہے، پاݨی لاتھے تھیا، اونکوں ولا پا کریں پی گھنسوں، کھیر ہی چلو ٻیا لبھ ویسی، اونکوں ہی پی گھنسوں، یا چاہ دا پتیلا ٻیا چڑھیا کھڑے، ہوندے چوں ٻیا کوپ بھر گھنسوں۔ حرام نہیں سے کھاندے، مکھی شکھی نہیں سے پیندے۔ ایں ویلے میݙا خیال ہے 3000 روپے کنوں اتے وکدا پئے دیسی گھیو۔ دیسی گھیو دے وچ مکھی ونڄ پوے، آرام نال چوری چوری اونکوں ایویں کڈھ سٹیسن، ݙیکھے کوئی نہ، ولا اونکوں ٻدھ کریں تے چا رکھسن، او استعمال تھیسی پیا۔ کیونکہ چاہ سستی ہے، 50-40 روپے دی ہے، کھیر اتنی مہانگا کائنی، پاݨی تے تھیا مفت، اوندے وچ اساکوں حرام بالکل نظر آ ویندے۔ 3500 یا 4000 روپے کلو والا جیڑھا دیسی گھیو ہے، اوندے وچ مکھی ونڄ پئی تے کوئی ڳالھ نہیں، اونکوں پی چھوڑو۔ اساں چاہندوں کہ اگر اساں زندگی دے وچ کتھے ناکام تھی ڳیوں، تو او ناکامی جیڑھی ہے ساݙی یاد نہ کیتی ونڄے، اوندا کتھائیں ذکر نہ کیتا ونڄے۔ حالانکہ اوں تہاݙی ناکامی کوں اگر تہاکوں یاد ݙیوایا ویسی، احساس ݙیوایا ویسی، تساں بہتر کرݨ دی کوشش کریسو۔ تھی سڳدے اگر اوندا بار بار ذکر تہاݙے اڳوں تھیوے تو تساں اوں ناکامی کوں اپݨی حکمت دے نال، اپݨے جذبے دے نال، اپݨے شوق دے نال کامیابی اچ بدلݨ اچ کامیاب تھی ونڄو۔ لیکن اساکوں گوارا ہی کائنی۔ اساں ایویں اٹھے ہندوں، یار، میں کنے ہک غلطی تھی تے ڳئی، ہݨ تساں تاں پچھوں لڳ پیو اصلوں، جتھاں ٻیٹھو ایہو ڈھڳا چاتی ٻیٹھو، جتھاں ٻیٹھو ایہا ڳالھ ٻیٹھے کریندو، ناراض تھیندوں اساں۔ ٻی ہک ڈوئل سٹینڈرڈ دی اے ہے، میں ݙٹھے کہ کوئی ڈاکٹر ہے، کوئی امیر ہے، زمیندار ہے، کوئی گودا ہے، کوئی وݙیرا ہے، اوندے نال اساں رشتہ داری جوڑݨ دی بھرپور کوشش کریندوں۔ غریب ہے، مفلس ہے، نادار ہے، گرا ہے، پتلا ہے، رشتہ دار ہے، قریبی رشتہ دار ہے، خون دا رشتہ ہے، اساں اوندا ریفرنس کتھائیں کائنا ݙیسوں۔ فرض کرو میں کہیں ٻئے علاقے اچ ڳیا ٻیٹھاں، پچھسن جو سہی، یار او فلانا جیڑھا بندہ ہے، او تہاݙا رشتہ دار ہے؟ میݙے ڈیڈھ اچ کڑول پوݨ پئے ویسن، کیونکہ او غریب ہے، او سنڄا ہے، تھی سڳدے کوئی ایکوں ڈٹ ماری کھڑا ہووے، تھی سڳدے کوئی ایندے نال دھوکا کیتی کھڑا ہووے، لہذا او میݙا رشتہ دار کائنی۔ ولا جواب دے وچ میں چنڳا چوکھا بندہ، ہمسایہ ہوسی یا صرف قوم دا ہوسی، کوئی اوندے نال بلڈ ریلیشن کائنی، میں اوندا ݙسیساں، اے میݙا سکا ہیوی، اے میݙا رشتہ دار ہے، اے سوڑا رشتہ دار ہے، اساں ہنائیں دے وچوں ہوں۔ اساں جیڑھی اللہ دی مخلوق بݨے ودوں نا، اساں جیڑھے ݙیہاڑے اے دوہرے معیار ترک کر ݙیسوں، اساں اوں ݙیہاڑے آٹومیٹک ٹھیک تھیوݨ پئے ویسوں۔ اساݙے حالات، معاملات ٹھیک تھیوݨ پئے ویسن۔ پازیٹیوٹی آ ویسی سوسائٹی دے وچ ہی۔ جیڑھا شودا گرا ہے، جیڑھا شودا غریب ہے، اوندا ہتھ پکڑو، اوندی امداد کرو، اونکوں اپݨے نال رکھو، اونکوں آکھو، ودا توں ساݙا ہی، اساں تیݙے ہوں، تیݙے نال ہوں، تگڑا تھی توں۔ پچھے اوہی تگڑا تھیسی، اوہی بچ پوسی جیڑھا کہیں نہ کہیں طرح ہے۔ جے اونکوں پریں سٹیندے ڳیو ہے، امیریں دے سوڑے تھیندے ڳیو ہے، پچھے او زندگی تاں گزریندا ودا ہا، شاید پچھے اوندے واسطے زندگی گزارݨ مشکل تھی ونڄے۔ کتھیں کامیاب تھی کھڑوں، کتھیں کوئی چنڳا کم تھی پووے، تے پچھے جیڑھا ہے نا، اللہ دی ذات دا شکر ادا کرݨا چاہیدے، الحمدللہ آکھݨا چاہیدے کہ اللہ سئیاں، میں تے ہک خامیاں بھرا انسان ہاں، میݙے تے کوئی ڳݨ خوبی کائنی، تیݙی مہربانی تھئی ہے، تیݙی عطا تھئی ہے میݙے اتے، میں کنوں اے کم جیڑھا ہے میݙا ٹھیک تھی پئے۔ اے آکڑ یا اے سوچ انسان کوں برباد کر ݙیندی ہے کہ اے جیڑھا کوئی چنڳا تھئے، اے سئیں میں کیتے، میں کیتے۔ پچھے کہانیاں سݨو، افسانے سݨو، ایکوں ایں چا کیتم، او آہدا ایں کر، میں کہ نہ، ایں نہیں کرݨا، اونویں کیتے وی تے ݙیکھ توں ولا سئیں کیویں تھی ڳئے فٹ فاٹ ہے۔ جے کوئی تھی پئی ناکامی، جے کوئی تھی ڳیا مسئلہ، پچھے روسوں ٻیٹھے، یار اللہ کوں منظور نہ ہا، شاید اللہ ہی ساݙے نال ایویں کرݨا ہا۔ اے ہے ساݙی سوچ۔ تے گودا جے کھیر اچ مکھی ڈھہہ پئی ہے، کھیر حرام تھی ڳیا، تے دیسی گھیو اچ مکھی اوا ونڄ پوے، تے اوہی حرام تھی ویندے۔ اونکوں سٹ گھتیا کرو، اونکوں اچھل سٹیا کرو۔ ݙوجھا، دھی ہووے، پتر ہووے، انہیں کوں برابر سمجھݨ شروع کرو۔ ݙوہیں انسان ہن۔ اگر ہک انسان پتر نما ہے، اوں غلطی کیتی ہے، اوندے واسطے ترلے کریندو، اوندے واسطے نک رگڑیندو، اوندے واسطے پٹکیاں چا ویندو، اوندے واسطے بوچھݨ سٹیندو۔ اگر تہاݙی دھی کنے کوئی غلطی تھی ڳئی ہے، تاں ہوندے اتے نظر ثانی کر گھدی کرو کہ اے وی ہے انسان۔ انہیں ڳالھیں اچ ٻیا کجھ نہیں تھیندا، انہیں ڳالھیں دے اتے صرف اللہ پاک دی ذات جیڑھی ہے راضی تھیندی ہے۔ ویڈیو پسند آئی ہووے، ایکوں لائک چا کرائے، چینل وکھری ڳالھ کوں سبسکرائب چا کرو۔ اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعائیں یاد رکھائے۔ جیندے ہوسوں، ولا ہک ٻی وکھری ڳالھ نال کل ملسوں، فی الحال میکوں اجازت ݙیو۔ اللہ حافظ۔